دگہ زور گوشی یا لونڈو۔ حوصلہ چون سر شتہ۔ سبز بی بی چون انت؟ پول مولی ندارے من بریں چای خانہ۔ پول تہ پہ من اشت تنا ڈانٹ کرتہ۔ ہچی پول نداری۔ ولی بیا یک گوازی کنن، نی حوصلہ ہم سر شتہ۔ چی گوازی؟ بیا بالش جنگی گوازی کنن۔ قدیم گوازی کرتن، چی شوقی دات۔ باش، بیا گوازی۔ خب باش، من رین شاگزد دو نرمین بالشت پہ شما کاری۔ خوش اومدید به چنل خندوانه بلوچستان. این قسمت مهمان ناخوانده. بریم با هم این ویدیو رو ببینیم، ولی قبلش برای حمایت از ما چنل رو دنبال کن. مشتی هستی. باش، برو بیار۔ باش، آ۔ کجا رو؟ من بالشت آورتم گوازی کنم۔ تو من رین دگہ سری آتن گوازی کنم۔ شہ وختے بزلنگی آتہ، تو ہم نہ کارے کنے، نہ چیز گمیشی چاپان گون ئے، شپ روچ چار کنے، نہ گیسے کاوے، نہ نمازے وانے۔ ہمیشہ رادگ کبرو برو وتی کارے سرا۔ بابا مہمان زشت، چی گوشن شمے گسا در بے۔ بل بیت یک ہپتگے دگہ شہ گشنا جیت۔ ہمے ناشکریاں نہ کنے، جایا نہ گرے۔ یا اللہ، بہترین ناکو سخی، چون اے رنگ ناراحت تے ماس گزائے۔ چیز نہ بوتا۔ تو چی کہ تو دکان روئے؟ ہاں۔ تو برو شمی دکان یک واد گوشما گر۔ اچھا، ما رمز چی کس؟ 8569۔ ہمیں شکوری ابرا خو، باش۔ کوچے سرائے۔ باش۔ بابا داتی نے من شدم، درد نہ وارتا برو مہمانی۔ تا یکیں بس کار، یک مسیتی مفت خور بل یک کم کار کن۔ بیا تو سخی گپت۔ آ وادا بر دے وتی تروا۔ نہ۔ واد و 3000، تو چون 85000 کشتگے۔ اے 85مین دست براس پاکہ کئے در کئے۔ ضعیف، ضعیف، ضعیف۔ بیا اے دستا یک دست دیگہ من تا نشان۔ بیا۔ اے سامر، اینکہ گوازی ما کہ بس روان جنگل زوت آمدہ بے۔ بو بابا، ہمیں یک دست گوازی کنی کائی۔ جنگل لگے بس برون برون کن گوازی کن۔ نہ کاکا، ما گوں موتور رون تا جا نہ بے، تا ہمدا ننگ گسان ساعت ما زوت کاوان۔ پر رند تا گوں کامپیوتر گوازی کشار برت من رئی۔ چی سراشتے تو تی گسے سرائے پیزو ازاک تو وت اضافہ چیک اضافہ دیگر گوتا آورتے من تا گوشے گسا مواظبت کا تو شروع کرتے بر لاٹے دا گوازی کنے بست در بے، بے در بے۔ تو چی حوصلہ چون ضعیف ہے۔ برو نوڑے مروچ غیر سمجھ بی نیاز درے دپا جنن نہ جتا۔ واقعی برو۔ من کوشان سفت کنیم برو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کرم دارے درے جنائے۔ ہاں۔ تو کی زاگے؟ تی پسے۔ تو چونی نے ترا منی کوچے تا تانون ندیستون۔ کی گسا آتگے؟ سخیہ۔ ترا منگرین کی دپا پر رکنی شاکا۔ لونڈو۔ چون سمجھ جان؟ چی چون ہے براس؟ ہمے ششمے دستا آرامش نہ۔ چون تئی رنگ ناراحت ہے؟ دگہ چی لوٹت بیت سخی؟ ای تی گوارزاک انت، تی برازاک انت، چی انت؟ کیت ہمے درے دپا در جن جیت، کیت زنگ جن جیت، ہمے زاگوکاں گیت کوچہ تا اذیت کن، چرخوکے زوری ترو دور جن۔ شان ساو جس چنی دیما بہ خدا سریا گرین لونڈ کنی نا۔ پہ یخام دگہ نہ ایت ہمے درے دپا۔ شا قرآن جنت ہم بے آبرو کو ہم بے گرمی ہم مر بے یخ کو من گوتے کار داری۔ تا ادا بیا و تا یخچال یکنی کثافت تن بی شور۔ جنگل شوق کرتے۔ خوب ات، ولی آ درخت ہچ نیشتم، من پہ جوانی جنگل ء گندے۔ اللہ۔ کیپ دیستن۔ ادا بچار چی کیپ دیستن تو بوش۔ چی کہ شبیہ نی کیپ انت۔ ایشو تی کیپ انت۔ ای کیپ دا چی ہے تا؟ ادا کئے پرینتے؟ نزانی۔ پہ جوانی گو برے تو تی گسا پہ چہ کیپا ایش ردے ڈن۔ نا، اڈے، نا، سب کا گوش کش۔ اے ہمے جنانی کار انت، ہمے گس جن داریت، ہما ایر داتا انت بیٹی من، ہاں۔ جن گرم پچ شمئے وسائلانی ردے، نی آنی ردے۔ اڈے، اما موبائل آتت، اسرائیل اما راضیت کرت، ہمے وسائلانی رداتن، ڈن ات، انی جندام جتن۔ ہاں، وتا ناراض مکہ برو۔ پت پاکی کنی۔ ممنونم که تا انتهای این ویدیو همراه ما بودی. برای حمایت از ما چنل رو دنبال کن. منتظر قسمت‌های بعدی باشید. می‌بینمتون.